أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. وأما إذا ما ابتلاه من با زبر ما بتا زبرتا لام كري زبر لا إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن همزة زبر ها زبر ألف ها أها نون زبرنا أهانة نون زيني أهانني وقف أهانن كلا بل لا تكرمون اليتيم تاكاف بيش تكرا زيري تكرمون اليتيم ولا تحاضون हा के ऊपर खड़ी जबर है और मद भी है, इसको खींच के पढ़ना है. ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما واو زبر وا تا همزة زبر تا وتا काफ पेश को लाम वाफ पेश लू वतकुलू नून ता जबर नत ता पेश तु नत्तु रा जबर अलिफ रा सा जबर सा नत्तु रासा वतकुलून التراث أكلا لما وتحبون المال حبا جما حبا پیش حبا دو زبر بن حبا جیم میم زبر جم میم دو زبر من جمن حبا جما كلا إذا دكت الأرض دكا دكا دال كاف زبر دك كاف دو زبر كن دكا دكا وجاء ربك والملك صفا
صفا صفا وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب या पेशु عين زال زبر عز زال زيرزي يعزي با पेशबु يعذب عذابه أحد ولا يوثق या वाव पेश यू सा زيرسي يوسي قاف पेशखु يوثق وثاقه أحد يا أيتها النफ्स المطमئन्ना वक्फ करेंगे तो फिर पढ़ेंगे मुतमइन्ना और वक्फ नहीं पढ़ेंगे तो फिर ता को रा के साथ अटैच करना है मुतमइन्ना तुरजिई इला रब्बिकी राज़ियतम मर्ज़िय्या फदखुली फी इबादी वदखुली जन्नती।